جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان چاهي اهو سنڌي کاڌو هجي، سنڌي ٽريڊيشن هجي، سنڌي ڪلچر هجي، هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن ۽ دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. لال لوئي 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 لال لوئي. ها اڄ جو ويڊيو آهي منهنجو لال لوئي تي. لال لوئي يعني لوري اور اسان سنڌي ان کي چوندا آهيون لال لوئي جيڪو ڏاڍو اتساهه سان ملهايو ويندو آهي اور جنهن ۾ خاص ڪري ٻار جيڪي آهن ڏاڍا اتساهت هوندا آهن. لولوئي کان پهريون ئي ان جي تياريون ڪيون وينديون آهن، جنهن ۾ ايٽون، لڪڙيون اهي سڀ گڏ ڪيون وينديون آهن ۽ جنهن ڏينهن لال لوئي هوندي آهي ان ڏينهن جنهن جڳهه تي لال لوئي ٺاهڻي آهي ان کي صاف ڪري ان تي ڇيڻي جو ليپو هنيو ويندو آهي ۽ ان کي پوء سڪڻ لاء رکندا آهن اتي ڊيڪوريشن به ڪئي ويندي آهي. ليپو هڻي ايٽون لڳائي ڪري ان کان پوء اتي ڌوپ ٻاريو ويندو آهي اور جيئن مان ٻڌايو ان ۾ ٻار ڏاڍا اتساهت هوندا آهن ته ڪوشش ڪري سڀ ٻار اهو ڪم پاڻ ئي ڪندا آهن. ان کان پوء ان تي لڪڙيون رکيون وينديون آهن اور لڪڙين کي اهڙي نموني ٻڌبو آهي جيئن اهي ڪرن نه. لڪڙيون رکڻ کان پوء ان جي چوڌاري گاهه رکيو ويندو آهي. گاهه سڪو هوندو آهي. ان طرح ڏسو چوڌاري گاهه رکيو ويندو آهي. لال لوئي مڪر سنڪرانتي کان هڪ ڏينهن پهريون ايندو آهي، جنهن کي پنجابي ۾ لوري به چئبو آهي اور سنڌيء ۾ چئبو آهي لال لوئي. گاهه سان سڄو ڍڪي ڪري ان کان پوء ان جي مٿان ڊيڪوريشن ڪئي ويندي آهي، جنهن ۾ رنگين پنا، گل اور ڦوڪڻن جو استعمال ڪري ان جي ڊيڪوريشن ڪئي ويندي آهي. پوڄا مهل سڀ گڏجي ڪري هڪ مهل پوڄا ڪندا آهن. آسي پاسي وارا سڀ ملي ڪري ڪٿي لال لوئي ننڍي ٺاهي ويندي آهي ڪٿي وڏي پر اتساهه ۾ ڪائي به ڪمي ڪانه هوندي آهي. ان کان پوء پوڄا ۾ جيڪي شين جو استعمال ڪرڻو آهي مان هڪ هڪ ڪري توهان کي ٻڌايان ٿي پئي. ان ۾ ريوڙيون، ناريل، گجر، نظر لائڻ جي لاء پيلي رائي جو به استعمال ڪيو ويندو آهي. ريوڙين سان گڏ ڪجهه ان ۾ ڦلا به وجهندا آهن. پرساد ۾ بوندي سڱر، ترن جا لڏون، پنهنجي من جي حساب سان ماڻهو ان ۾ ڪهڙو به پرساد چاڙهي سگهندا آهن. آرتيء جي ٿالهي ۽ جل جو لوٽو، گيهه. گيهه وجهبو آهي ۽ گاهه جيئن ته سڪل هوندو آهي ان جي ڪري اهو جلدي باهه پڪڙي وٺندو آهي. جيڏي مهل سڀ گڏ ٿيندا آهن ته لال لوئي ٻاري ويندي آهي. هتي ٻار ڏاڍا اتساهت آهن. لال لوئي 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 گهٽي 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 مٽي کوٽيو جهٽي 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 لڪڙيون جوٽيو گهٽي. لال لوئي ٻارڻ کان پوء آرتي ڪئي ويندي آهي. سنڌي آهيون ته آرتيء کان پوء ٿيندو پلئو ۽ ڇنڊو. ته سڀ هڪ هڪ ڪري آرتي به ڪندا آهن ۽ پوء گڏجي سڀ ملي پلئو پائيندا آهن. ان کان پوء پوڄا جو سامان جيئن مان ڏيکاريو گجر، تر يا ترن جا لڏون، ريوڙيون اهي سڀ جيڪي آهن لال لوئي ۾ وڌا ويندا آهن. اور پيلي رائي جيڪا آهي اها جيڪا آهي نظر ڪڍڻ جي لاء وڌي ويندي آهي پنهنجي مٿان گهمائي ڪري وجهڻي هوندي آهي جيئن نيگيٽو انرجي نڪري وڃي اور پازيٽيوٽي اچي. ان کان پوء ناريل ٽوڙبو آهي. ناريل جو جل جيڪو آهي اهو به لال لوئي ۾ وجهبو آهي ۽ ناريل جو هڪ حصو اهو به لال لوئي ۾ وجهبو آهي. ان کان پوء ڪبي آهي پريڪرما يعني ڦيرا پائبا آهن پنج ڦيرا. ننڍا وڏا سڀ ڏاڍا اتساهت هوندا آهن. ڏسو ٻارن جو ڪيڏو اتساهه آهي. سنڌي گيت، ڀڄن ڳايا ويندا آهن. ان سان گڏ جهوليلال سائينء جي ڌني لڳائي ويندي آهي. لال لوئي ۾ سڪا وجهبا آهن. ننڍي هوندي اسان اهي ڏاڍا سڪا وجهندا هئاسين اور جيڏي مهل باهه وسامي ويندي هئي ته ان مان پوء اهي سڪا ڪڍيا ويندا هئا. چوندا هئا ته اهي رکڻ ڏاڍا شڀ هوندا آهن. ته ننڍي هوندي ڪنهن ڪنهن اهي سڪا ڪڍيا هئا ضرور ڪمينٽ ڪري ٻڌائجو. اهو سڀ آ لال لوئي جي باري ۾. اور هڪ ڳالهه ضرور چوڻ چاهيندم ته ديپڪ واٽواڻي جي جنهن جو وي ٽي وي چينل آهي ان تي لال لوئي جو ڏاڍو بڙهيا هڪ گانو آهي ته اهو ضرور ڏسجو ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ ڏني آهي هڪ پيرا اها ضرور ٻڌو. مان جنڻيء جون آسيسون ٿين، ديو اگنيء جي شڪتي پائين. مان جنڻيء جون آسيسون ٿين، ديو اگنيء جي شڪتي پائين. سنڌي سنسڪرتيء جا ڏڻ منايون، ريتون ۽ رسمون نڀايون سدا. سنڌي سنسڪرتيء جا ڏڻ منايون، ريتون ۽ رسمون نڀايون سدا. شيش نوائين ٿا، ڦيرا به پائين ٿا. شيش نوائين ٿا، ڦيرا به پائين ٿا، سجدا ڪري ٿو هتي هر ڪوئي. لال لوئي لال لوئي لال لوئي. لال لوئيء جو اهو گانو ضرور ٻڌجو ۽ مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو ۽ اهڙا ڪهڙا ويڊيوز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا اهي به ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، منهنجي چينل کي سبسڪرائيب ڪجو، انسٽاگرام تي ضرور فالو ڪجو ۽ منهنجي ويڊيو کي ضرور شيئر ڪجو ۽ منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. اگر توهان منهنجي چينل کي سبسڪرائيب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائيب ڪجو. لال لوئي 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 لال لوئي. جئي جهوليلال. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.